ئالدىنقى ئايدا 96 ياشلىق ئۇيغۇر دىنىي ئالىم ئابىدىن داموللام شەرقىي تۈركىستان تۈرمىسىدە قازا قىلدى. داموللامنىڭ جەسىتى ئائىلىسىدىكىلەرگە تاپشۇرۇپ بېرىلمىگەن بولۇپ، ئۇلارنىڭ دەپنە مۇراسىمى ئۆتكۈزۈشىگە رۇخسەت قىلىنمىغان. ساقچىلار بۇ ئائىلىنى 15 كۈن نازارەت ئاستىغا ئالغان. مەلۇم بولۇشىچە، بۇ نازارەت خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ميۇنخېن بىخەتەرلىك يىغىنىدا ئۇيغۇر قىرغىنچىلىقىنى رەت قىلغان ۋە ئۇيغۇر مەسىلىسى ھەققىدە تارقىلىۋاتقان بەك كۆپ يالغانچىلىقتىن ئاغرىنىۋاتقان مەزگىللەرگە توغرا كەلدى. تەھلىلچىلەرنىڭ قارىشىچە، دەپنە مۇراسىمىنىڭ چەكلىنىشىدىكى سەۋەب 4 يىل ئىلگىرى داموللامنىڭ بوستوندا تۇرىدىغان نەۋرىسى مارىيە مۇھەممەد دۇنياغا داموللامنىڭ تۈرمىدە ئىكەنلىكىنى جاكارلىغان بولۇپ، بۇ تاراتقۇلاردا ئۇزۇندىن بۇيان كەڭ تارقىلىپ كەلگەن. خىتاي دائىرىلىرى ئەگەر ئۆلۈم خەۋىرى تارقالسا، تالاش-تارتىشنىڭ قايتىدىن باش كۆتۈرۈپ، خەلقئارادىكى تەشۋىقاتلىرىنىڭ بۇزغۇنچىلىققا ئۇچرىشىدىن قورققان. خىتاي ئامېرىكا ئاۋام پالاتاسىنىڭ خىتاينىڭ بايدىس شىركىتى ئىگىدارچىلىقىدىكى ئىجتىمائىي ئالاقە دېتال تىك توكىنىڭ بۇ دۆلەتتە چەكلىنىشىگە يول ئاچقان بىر قانۇن لايىھىسىنى ماقۇللىغانلىقىغا ئىنكاس قايتۇردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ۋاڭ ۋېنبىن بېيجىڭدا ئۆتكۈزۈلگەن كۈندىلىك ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا بۇ قانۇن لايىھىسى ئادىل رىقابەت ۋە خەلقئارا سودا قائىدىسىگە خىلاپ، دېدى. ئامېرىكا ئاۋام پالاتاسى 13-مارت بېلەت تاشلاشتا كۆپ سانلىق ئاۋاز بىلەن ئامېرىكىلىقلارنى چەت ئەل دۈشمەنلىرى كونتروللۇقىدىكى ئەپلەردىن قوغداش ناملىق قانۇن لايىھىسىنى ماقۇللاپ، ئامېرىكا كېڭەش پالاتاسىنىڭ تەستىقلىشىغا يوللىدى. خىتاي ھۆكۈمىتى بىر بەلباغ، بىر يول قۇرۇلۇشىدىن پايدىلىنىپ، ئوتتۇرا ئاسىيا بازىرىنى كەڭ كۆلەمدە ئىگىلەۋاتقان بىر ۋەزىيەتتە، ئامېرىكا ھۆكۈمىتى 3-ئاينىڭ 13-كۈنىدىن 15-كۈنىگىچە ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەت ھۆكۈمەتلىرى ۋە خۇسۇسىي كارخانا مەسئۇللىرى بىلەن قازاقىستاننىڭ ئالمۇتا شەھىرىدە تۇنجى نۆۋەتلىك B5 قوشۇلغان بىر مۇنبىرى يىغىنى ئۆتكۈزگەن. ئامېرىكا كاتىۋاتلىقى تور بېتىدە ئېلان قىلىنغان خەۋەردە كۆرە، بۇ ئىقتىساد مۇنبىرى يىغىنى ئامېرىكىنىڭ تەشەببۇسى بىلەن ئۇيۇشتۇرۇلغان بولۇپ، ئۇنىڭغا قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، تاجىكىستان، تۈركمەنىستان قاتارلىق بەش دۆلەتنىڭ ھۆكۈمەت ۋە سودا ۋەكىللىرى قاتناشقان. رويتېرس ئاگېنتلىقى ئېرىشكەن ئۈچ سابىق ئەمەلدارنىڭ سۆزىگە قارىغاندا، سابىق ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ۋەزىپىگە ئولتۇرۇپ 2 يىلدىن كېيىن، مەركىزىي ئاخبارات ئىدارىسىغا خىتاينىڭ ئىجتىمائىي تاراتقۇلاردا خىتاي ئاممىسىنى ھۆكۈمەتكە قارشى كۈشكۈرتۈشنى مەقسەت قىلغان مەخپىي پائالىيەتنى يولغا قويۇشقا ھوقۇق بەرگەن. مەنبەلەرنىڭ ئېيتىشىچە، ئامېرىكا مەركىزىي ئاخبارات ئىدارىسى ساختا ئىنتېرنېت كىملىكىدىن پايدىلىنىپ، شى جىنپىڭ ھۆكۈمىتىگە ئائىت سەلبىي ھېكايىلەرنى تارقاتقان ۋە چەت ئەل ئاخبارات ئورگانلىرىغا كىشىنىڭ دىققىتىنى تارتمايدىغان ئاخباراتلارنى تارقاتقان. 2019-يىلى باشلانغان بۇ تىرىشچانلىق ئىلگىرى ئاشكارىلانمىغان. قازاقىستان پىرېزىدېنتى قاسىم توقايېف جۇچى خان دۆلەت تەتقىقات ئورنىنىڭ ئۆزىنىڭ تەشەببۇسى بىلەن قۇرۇلغانلىقىنى بايان قىلىپ، قازاقىستاننىڭ يېڭى ئىلمىي تارىخىنى يەتتە توم قىلىپ يېزىشنى مەقسەت قىلغان خىزمەتلەر داۋاملىشىۋاتىدۇ. بۇنىڭغا 250تىن ئارتۇق ئالىم قاتناشقان، بۇلارنىڭ 60 نەپىرى چەت ئەللىك مۇتەخەسسىسلەر، دېدى. ئىسرائىلىيە ئارمىيەسى تۈنۈگۈن كەچتە غەززىدىكى ھۇجۇملىرىنى داۋاملاشتۇردى. پەلەستىن ئاخبارات ئاگېنتلىقى ۋافا پۇقرالارنىڭ ئۆيلىرى ۋە ئىمارەتلىرىنى نىشان قىلغان ھۇجۇملاردا كەم دېگەندە 80 پەلەستىنلىكنىڭ ھاياتىدىن ئايرىلغانلىقىنى ئېلان قىلدى.